چونکہ بعض دا علاقتن یقیناً ننا وابستگی داڑے اخذ کی مسئلہ مسائلہ کرے تو دا مناسبت چونکہ آخر ٹوٹ آخر بندگیت کے دوارا جواب مفقق دعا مست صرف سردار صاحباتن چونکہ میر علی درخان ہم بندگ صف فراک ننا رسکن بنیں گے اکبر جان سردار محمد عمر گورگئی صاحب چیف ساسولی صاحب میر اعجاز خان صاحب یہ صرف افتا خدمت ابتدا عرض کیا آئندہ اللہ نے نبی نے حدیث نمامون خوانے واتا حدیث صرف بشروا ولا تنفروا ویسروا ولا تعسروا بندگات خوشخبریت بو بندگات نفرت والا کپا بو بندگات کی آسانی کبو بندگات کی تنگی پیدا کپا بو مطلب دانا انت مطلب عید کنا دادنم تو کہ یقیناً صوب نے ننا فریاد نہ دے اور چلیں گے کم ننا فریاد کہ پورا رخشان ڈویژن بلوچ قوم مختلف خونی معاملات آتے تھے پسائیں گو کے لیکن اللہ تگر ننکان ان میں صرف دا گزارش کے وقت سردار صاحب آتن معتبر آتن نم دا کارے میں کبو ارا وقت دونوں مسئلہ سے اللہ کارے خدا را اوخس کے آل علماک اللہ نا احکاماتاً واقف ہو نم سردار نا تاریخی سردار آتا اگر تیرا تاریخی اور وہ سردارک ہمیشہ تن تو علماء طولفینو مسئلہ نظیہ سوچانو اگر ارا مسئلے علماء تا طولنگٹ امونی درینو اینو دا مجلس اخذ بدار کنا تو خوشی نا انتیاب صرف اسے درد اس کا نیرے درد کنا ماما علی عبدالرشید کاش کہنو زندہ مروس دا خوشی تینا خانٹ خنوس او خڑین کا کھنا یادے برے را انت پارے کا جان نہ لفظی کنکن استعمال کرے کا نن اسے کھکڑ سے تھڑن کے ننا اس لرزانے اینو امرو جوانا کنار نہیں امرو جوانا تے دنیں ضائع کر فین لیکن کھنا اس صرف امو درد کھنا تاٹھی سلو کہ کاش کے عجب الرشید نو حیات منوس میر علی در موجود منوس دا معتبرین موجود منوس سردار چنگیز خان فیصلہ سنائے فوس کھنانے من بشو چند رونق قسم سکو یقیناً دبارہ نکت مجلس صرف ہی سردار صاحبتاً محترمتاً نہ گزارش کے ہوا آل علمات علمات نمی معلوم مرے اینو اگر اللہ ننم مسئلہ آتا ہے داور اٹھکان اور شریعنگا رخ ارپا ندانا تھاٹی دمف الٹا نتیجہ تا جوان بفرو ہے مطلب کنا شریعت رپانے میں مقصد دا دے ای خننگ ٹیوٹ گڑاس اندنو مسئلہ دن بدن برسو نانا مسئلہ کم تاٹی تا المننگ تنو لیکن تھیم پتن قوم تے نفرت نہ معاملہ تک بڑھائیں گے ان وجہ انتے ان وجہ دارے کہ گڑاس نانا مونتی خننگار چندو دافت کننگ شروع من نیدا خپیسیت نیدا خپیسیت نیدا خپیسیت اور دافت زی ناراضی جوڑ مس اگر اندہ سردار صاحب دنگا وقت آتا ہے بشرو ولا تنفرو یعنی بندگات خوشخبری نا نفرتم بچفت کوشش دا کر اخص اللہ نبی فرمان ہے مبارک نا کوشش کا بندگات ایک آسانی پیدا کرو اخص اگر مجمع زیادہ مرے عید زیادہ مرے پاننگ زیادہ مرے نتیجت اگر جوان پیشتم نتیجت سا جوانو مف اور پھگایا اگر پھین اسی قوم سے نعمت دونوں مسئلہ سے اور ایک فلان قوم اکتو صدا ازار بندگاتی رخت سر داخل اچھو داخل میل تڑے دی تو کرنے کا پر اخرو بلو فرشانی سی کنتا مرے تو عرض نما خدمت آخری کنا الفاظات نہ دے اور نمے ارتو مکبائلاتن دا ارتو مکنا جانے جگہ رکھو ساسولی محمد سنی ٹی سیائزی کنا ماما کو سکائیں گا ساسولی تولو کے سردار چنگیز خان کنا باون سکائیں گا ماما کو اللہ دا زی کنا ان ارتو مکنا جن کو جانو جگہ رکھو لیکن ان میں صرف وسیب تسپاو شیطان کن اسے چھال سلو کے ان شیطان نے چھال انتے قرآن نہ واقعہ رکھانا قرآن پاک حضور اقدس صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ تشریف اوس اور خزرج را قوم سو دان ننا نما جنگا تکچ کتنو صدا بندگا تیرا کسفیر بلو نقصان کرے نعمت تینا لیکن حضور اقدس صلی اللہ علیہ وسلم دافت خطاب کرے اور دافت قرآن آیات داکہ نوے سردار آتا صرف فسکن عرضے سے ارا وقت فیصلہ سے کنور اینو کاری سے اس ایڈم
قرات خانہ دار خانہ صرف تنا ام وقت عالم سوچ کبود ہم پر انارے کہ دا کاری سب ہمیں مننا قرات دا خانہ دا مقصد انت دا آیات ننے انت باننگتے تو دا آیات رتاٹی اوس اور خزرج ارا وقت تے حضور اقدس صلی اللہ علیہ وسلم دفتی علم کرے صدق خون تے استان دریر بشار دا سا انت مس من وقت پت شیطان بس اوس نماز او نا بند وقت کل فلانی کسفے انگا زندان سرنگ تے حضور اقدس صلی اللہ علیہ وسلم موجودگی تے حضرات صحابی بسنو دا سا انار خزرج نماز ہے نیمر کرننگ تے انگا زندان اس نا فلان سیال حالانکہ دا اوس خزرج امو بندہ کا سورات ہے اسے ٹلوتے انت کرے اسے ٹلوتے تے نا باقاعدہ دعوت تسر دا نزیے کہ آئندہ نن جنگ کھپنا لیکن حضور اقدس صلی اللہ علیہ وسلم مبارک کے نام میدان ہے افتم بیس مباحثہ کرے عید کرے سمجھائے فیت ہے بلی اسر لیکن دا چھال صرف سلو کے شیطان نہ خوب کوشش کرے دا چھالے شیطان نہ ہمیشہ ہمیشہ کے بایتا بند کرے چونکہ کنے لگے کنن کے ایتا کنے ہن زیادہ نہیں ٹنو آخر دعا کن اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا الله أمو شهيدك أمو جوانك أمو بندہ کدار اتاک دا معاملہ اتاک چوتا جان کنار زائے مصر دنیا نار یا اللہ امفت شہادت درجہ نصیب فرمائے فیس یا اللہ امفت اورا والا کل صبر جمیل عطا فرمائے فیس یا اللہ امو اخذ کدا فریقین نیمان اخذ کی جوانک بندہ دنیا کا نار یا اللہ اتپس ماندات صبر جمیل عطا فرمائے فیس یا اللہ ارام معتبرینک خصوصاً میر علی درجان سردار محمد عمر گورگیج آجی عزیز جان محمد حسنی صادق سنجرانی صاحب یا اللہ دانا نعمت اخص محنت کریں یا اللہ دا محنت ترائے کا پیس یا اللہ دافت بدلے نصیب فرمائے فستا یا اللہ اگر دافتن انتس کمی کوتائی دا معاملہ نعمت مصنع یقیناً ننا ایمان کمی کوتائی متن کہ انو دا مجلس لگانے دا مجمع لگانے یا اللہ اگر کمی کوتائی مسنے یا اللہ کمی کوتائی دا بندہ درگزر فرمائے فس یا اللہ دا مجلس نہ تے اخذ بسن طولو کو یا اللہ دا تے خیر شامل فرمائے فس یا اللہ اینو ارا مجلس داڑے المسنے ارا قبائلک تیم پتین تین تو علم مسنے یا اللہ نی دانا اثر تمام قبائل اتا خصوصاً بلوچ قوم ہے کہ تیم پتین تو علم اور دین تعلیم مرو صرف بس جنگو فساد و جگڑو ملکو ار اتنزی علوکو یا اللہ اینو ندا مجلس سے یا اللہ اینو ندا خیر اموفتکم بائی سے ذریعے برکت جوڑ کس یا اللہ دا میسیج ہے یا اللہ دا پیغام ہے اموفت دیس ارکس بنر کے اینو ساسولی قبائل اور سردار چنگیز خان صاحب میر علی در خان صاحب اشت خون معاملے اندن آسانی تن ال کرر ہمیشہ کے دفن کرر نن انتے خاموش دندن یا اللہ دا اثر پورا ننا بلوچستان تھے خصوصاً رخشان ڈیویژن تھے خصوصاً ننا دا قریب علاقہ تھے یا اللہ ای اچو نا یعنی کمزور ترین انگا بندہ کو کھنے پرر دعا کر کھنے یقین اندارے قابل انگا بندہ کے زندوں کو تاجد گزارا بندہ کے زندوں کو اب تو دعا رہا اموفت سکا لیکن یا اللہ ایدہ آجز نامون سلوکوٹ داتے نا سردار آتے کن دوتے نے برز کرے نوٹ داتے نا غریب غربا جوان آتے کن تنو دوتے برز کرے نوٹ یا اللہ ہمیشہ کے شیطان نا ارا چھالک نانا نعام تینو ننے مضمین تزیے چنکو معمولی معاملات تزیے جگڑو فساد کا مطلع کرنے تنے یا اللہ دفتر ننے نجات ہے یا اللہ ننے نجات ہے یا اللہ دا بننے نانا داڑے قبول فرمائے فک یا اللہ اخص کے سو بندہ اخص کا نرکہ سرا تکلیف مسنو یا اللہ دا تکلیفت امور دنکے ننکانا حج عرفات نو میدان ہے اور مزدلفہ نو میدان ہے اور میدان تٹارا تکلیفت خنینا تکلیف ہم پد انو معلوم مرے کشنن تکلیف متنن یا اللہ ہمو دوستا کہ نو سو بندہ اس کا زندانو اور دا ایتا تبنگنو خفتو رینو تکلیف مسنو یا اللہ اگر دا مجلس ختم مس اوفتا استا تیر انم کے گوئے کس داری مجلس متنے اور اس داری دن تکلیفی ہے نام نشان ختم صرف خوشی خران یا اللہ یہ آخر دوارت نے دوت نامونے تورے نوٹ ارام سالسینک ارا خیرفاک دا مسئلے
अल करे या अल्लाह मजीद दात हिम्मत अता फरमाए फिस या अल्लाह मजीद दात उम्र बरकत अता फरमाए फिस या अल्लाह अर्तुम फरीकैनक अरा मसले अरा अल करे या अल्लाह दाना नताइज जाते पूरा ना मुल्क शास पूरा ना बलोच कौम शास खास तौर रक्षान कौम रक्षान ना डिवीजन ना अरा अफराद बासिक रहेंगे रोफ्त शास अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा इन्ना असअलुका मा सअलक मिन अब्दका व खलीलुका व नबियुका मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाहुम्मा इन्ना नऊज़ु बिका मिन शर्रि मा इस्तआज़ मिनहु अब्दुका व खलीलुका व नबियुका मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम व सल्लल्लाहु तआला अला खैर खल्क़ि मुहम्मद व अला आलिहि व अस्हाबिहि व आलि बैति अजमईन आमीन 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 बिरहमतिका या अरहमर राहिमीन।